السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ هشام سليماني، أستاذ مادة علوم المهندس. دونك دائما في إطار الدروس عن بعد. اليوم عندنا une nouvelle fonction، c'est la fonction convertir. اللي la première partie اللي غادي نتريتيو فيها هاد لا فونكسيون هادي غادي نتريتيو لي موتور اسynchron. دونك في لاشين دينيرجي ديجا اللي رانا اللي شفتوها معايا هذا العام ا سي. دونك شفنا l'alimentation، شفنا la distribution، les éléments d'alimentation، les éléments de distribution. Maintenant وصلنا les éléments de conversion. Mais كنهضر على la conversion يعني une conversion d'énergie. Donc pour agir pour la matière ou sur la matière d'œuvre, un système automatisé a besoin d'énergie qui subira de nombreux traitements pour être adapté à la nature de l'action sur la matière d'œuvre. Donc c'est la fonction alimentée qui assure l'énergie. Donc mais l'alimentation كتعطينا une tension ou une énergie soit pneumatique ou électrique ou hydraulique. Donc pour l'adapter bien sûr la nature le système اللي عندي يعني خاصني un élément qui doit convertir هاد l'énergie هادي sous forme une énergie اللي محتاجها هنايا. par exemple انا محتاج une énergie mécanique، يعني خاصني نحول ديك الانرجي الكتريك لواحد الانرجي اللي هي ميكانيك. بغيت une انرجي ميكانيك دو روتاسيون غادي نحتاج ان موتور. بغيت une انرجي ميكانيك دو ترانسلاسيون غادي نحتاج ان فيران et ainsi de suite. دونك هذا هو المعنى ديال هاد la phrase هادي. L'unité ADC traite donc les aspects qui peuvent être modélisés par les fonctions génériques qui s'appliquent sur la plupart des systèmes. Il s'agit des fonctions alimenter, distribuer et convertir. Donc ما كانش لو سيستم اللي ما نقدرش نلقى فيه مينيموم واحد جوج ديال لي فونكسيون، واغلبيه فيهم les trois fonctions surtout في les systèmes الكبار. Donc je dois y avoir une alimentation, je dois y avoir une distribution, comme je dois y avoir une conversion اللي خاصني نكونفيرتي ديك الانرجي اللي كتكون عندي au début اللي عطاتني l'alimentation pour bien sûr adapter la nature de l'action اللي راني باغي نديرها هنايا. comme exemple اللي خديت لا بارير اوتوماتيك، يعني لا بارير انني كان اليمونتي انرجي الكتريك، مي في لا فان كونت انا ما خاصنيش تبقى لي غير ديك الانرجي الكتريك، انا خاصني شنو؟ خاصني اون انرجي ميكانيك، يعني اوتوماتيكمون كتحول لي داك الموتور كيحول لي انرجي الكتريك سو فورم انرجي ميكانيك اللي دو روتاسيون اللي طلع لي ديك لا بارير هذيك. maintenant l'emplacement ديال la conversion في l'unité ADC هي هنايا جات ما بين la distribution et transmettre. Donc qui contient les moteurs asynchrones, les machines synchrones, le moteur pas à pas et les vérins. Donc le moteur asynchrone c'est le moteur le plus utilisé maintenant dans l'industrie en général. Donc علاش dépend bien sûr le rendement ديالو les rendements ديالو اللي طالع. Donc وعنده plusieurs avantages par rapport les moteurs اخرين اللي هما الموتور courant continu ولا الموتور synchrone et ainsi de suite. Le moteur asynchrone est l'un des principaux actionneurs électriques utilisés dans l'industrie. Donc il est le plus utilisé, d'une puissance allant de moins d'1 kilowatt à plusieurs dizaines de mégawatts. Donc il est robuste et un entretien limité. وسيرتو هاد القضيه هادي نتاع l'entretien مهمه انه l'entretien ديالو سهل، يعني ما يحتاجش ان entretien اللي compliqué par rapport les moteurs الاخرين. Ce qui réduit l'usure et permet d'un fonctionnement sûr. Donc la constitution ديال الموتور asynchrone كما شفتوا في الموتور كون كونتينيو العام اللي فات. دونك عندنا deux éléments principaux اللي كاينين في الموتور asynchrone، c'est le stator et le rotor. Le stator c'est la partie fixe de la machine, le rotor c'est la partie mobile ديال la machine ديالي. Donc le moteur asynchrone est formé d'un stator qui est la partie fixe du moteur. Elle porte 3 bobines. Donc il porte 3
بوبين دونك 3 زونغولمون الستاتور عنده 3 تاع لي زونغولمون غادا نهضروا عليه هذا الشيء غنهضروا عليه في البرانسيب دو فونكسيونمون باغ لا سويت غادا نشوفوا الدور ديال لي 3 بوبين عكس le moteur à courant continu qui peut être couplé en étoile ou en triangle donc هنا واحد le paramètre اللي خاصني ناخذو en considération يعني ان الماشين à courant continu plutôt la machine asynchrone خاصها un couplage pour fonctionner هذا le couplage هذا كيكون عندي انا نعرف لي كوبلاج اللي عندي خاصو يكونوا جوج يعني جوج سوا ان كوبلاج étoile او لا ان كوبلاج triangle. Ça dépend ça dépend le réseau d'alimentation. يعني en fonction du réseau d'alimentation انا كنكوبلي شنو كنكوبلي لو موتور ديالي علاش باش انني ما نحرقش البوبينات لي زونغولمون ديال هذا الموتور هذا. Donc le rotor c'est la partie mobile ديال الموتور. Le rotor c'est la partie mobile. Donc le rotor في حد ذاته في الموتور اسynchron عندنا جوج تاع لي تيب كاين واحد لو روتور بوبيني وكاين واحد لو روتور اكاج. لو روتور بوبيني يقدر ياخذ لي بيان سور une alimentation ولا une excitation le rotor accessible par 3 bagues et 3 balais. دونك هناك ضروري كيحتاج دي بالي دونك كما قلت لكم كتكون لو روتور بوبيني كيكون ان بو بلو كومبليكي على لو روتور اكاج. Par contre, le rotor à cage, on a juste des barres en cuivre ou l'aluminium, ça dépend. اللي كيكون فايت فيهم لي كورون اندوي وعندنا واحد جوج تاع لي زانو كما كتلاحظونا في لا فوتو عندنا هادو سون لي باغ اون الومنيوم هادو سون دي طول اون اسي سيليسيوم اي هنايا هادو هما لي زانو هادي في الاكستريميتي الاخرى في لي دي اكستريميتي دي زانو دو ميز اون كور de court-circuit. C'est bon. Donc il est moins compliqué que le rotor bobiné. Donc on l'appelle la cage Ekirui. La cage Ekirui. Donc la cage Ekirui non accessible à base de barres conductrices en aluminium. والأغلبية نتاع les sociétés ولا كيختاروا ولا كيخدموا بالروتور à cage d'Ekirui. La machine asynchrone à cage est très répandue, comme je l'ai dit, dans le domaine industriel, de sa grande robustesse mécanique, son faible coût et très bonne standardisation. Le symbole du moteur asynchrone est هذا. Donc, on a un cercle qui contient un M avec triphasé, 3 lignes, bien sûr, les lignes. C'est normal parce que le moteur asynchrone qui خدم une tension alternative triphasée. Le moteur à rotor bobiné هذا la représentation تاع العكاج. représentation تاع الموتور بوبيني هي هذه. نهضروا maintenant على le branchement ديال les moteurs asynchrone triphasés au réseau. يعني انا على حسب لو ريزو اللي عندي على حسب لو ريزو اللي عندي على حسب لو موتور اللي عندي je dois accoupler mon moteur. Sinon, il a mis un mauvais accouplement, là, ما عرفش accoupler le moteur, كاين un risque ديال أنني نقدر نحرق داك le moteur هذاك. Donc je peux brûler au moins un enroulement ديال داك le moteur. Couplage du stateur. Le problème consiste à adapter le bobinage du moteur. Je dois adapter le bobinage du moteur à la nature du réseau sur lequel il sera branché par la plaque signalétique. ماشي بحال كيما كنشوفوا في الموتور كورون كونتينيو كتشد الموتور كورون كونتينيو عندك اون طونسيون 12 فولت عندك ان موتور 12 فولت دونك كتجي كتركب ديريكتومون ما كانش couplage. هنا عكس je dois bien coupler le moteur. Je dois bien choisir le couplage du moteur en fonction de l'alimentation du réseau. Visible sur le corps du moteur indique principalement la tension que peut supporter chaque bobine. غنفهموا هذا لو بوين هذه مزيان. شنو معنات لا طونسيون كو بو سيبورتي شاك بوبين؟ الموتور الا مشينا شفنا في لا بلاك سينياليتيك ديالو ديك واحد لا بلاك بوانسوني تما راه كاينه تما اي موتور كتكون فيه اون بلاك سينياليتيك اللي الكونستركتور دارنا فيها شنو لي بارامتر باش كيخدم المجموعه نتاع لي فونكسيوناليتي ديال الموتور. دونك
هذا كنلقاو فيها في لا طونسيون في داك الكازين تاع لا طونسيون كنلقاو فيها جوج تاع لي طونسيون اون طونسيون الاولانيه اون طونسيون الثانيه. حنا ديجا هضرنا في الريزو في لا فونكسيون اليمونتي شنو قلنا دو طونسيون. لا طونسيون الاولى سي لا طونسيون سامبل ولا طونسيون الثانيه سي لا طونسيون كومبوزي. مفهومه هذه هي اللي قلنا عليها في الاول. والعلاقه ما بيناتهم سي كو هاد لا طونسيون كومبوزي هي راسين دو 3 لا طونسيون سامبل. ماتنون في الموتور لا، في الموتور شنو كيقول لك 230 الاولانيه اللي كيكون قدامها جينيرالمون واحد تريونغل وال400 اللي كيكون قدامها واحد الايطوال. هذه ماشي ديما كتكون لا ميم طونسيون. نقدر نلقاو موتور باغ اكزومبل ب 400 690 انسي دو سويت. دونك شنو معناتها هذه؟ معنات كو لو موتور انه كيسيبورتي لونغولمون ديال الموتور، واحد لونغولمون كيسيبورتي 230 فولت. يعني الا ركبت ان لونغولمون اليمونتي طو ب 400 فولت يعني غادا تحرق شنو؟ غادا تحرق لا بوبين. معناتها انا الريزو بويس كيجيني ب 230 400 الا ركبت انا ال 400 ركبتها في او بورن ديال ان نورمالمون. يعني شنو غادا تصرى لا بوبين ديريكتومون il va se brûler. Donc il veut directement va s'endommager. C'est bon. Donc هنا je dois bien choisir شنو لو كوبلاج ديالي باش انني ناليمونتي ديك 230 فولت مع 230 فولت supporté par une bobine supportée par un enroulement ديال le moteur. C'est bon. غادي نفهموا كيفاش انني je dois bien choisir le couplage ديالي. La plus petite des deux valeurs indiquées, le moteur toujours indique la tension efficace nominale supportée, supportée par un enroulement correspondant à la tension simple. Il correspond la tension simple ديال réseau. Si oui, je dois coupler directement en étoile. Sinon, غادي نشوف la tension composée ديالي. وديك الساعه الا كانت لا طونسيون كومبوزي كتساوى مع لا طونسيون سيبورتي باغ ان انغولمون دونك شنو غادي يكون لو كوبلاج تريونغل. مفهوم هذا؟ غادي نعاود لها هاد لو بوين نعاود له. دونك عندي دو طونسيون تاع الموتور وعندي دو طونسيون ديال الريزو. شفت لا طونسيون الاولى ديال الموتور لقيتها كتساوى مع لا طونسيون سامبل ديال الريزو. كانت لا طونسيون سامبل ديال الريزو كتساوى مع لا طونسيون سيبورتي باغ اون بوبين ديال الموتور ديريكتومون غادي يكون عندي لو كوبلاج شنو؟ لو كوبلاج ايطوال. سي بون. الا شفت لا طونسيون سيبورتي باغ اون بوبين ما كتساويليش لا طونسيون سامبل مي لقيتها كتساوي لا طونسيون كومبوزي. دونك دون سو كالا شنو غادي يكون عندي؟ لو كوبلاج triangle. La tension supportée par un enroulement est de 230 volts et on a un réseau de 230 à 400 volts. Donc pour garantir une tension de 230 اللي خاصها alimenter la bobine, donc il faut coupler les enroulements stator en triangle. Je dois coupler en triangle. C'est bon. Le couplage en triangle مع باينه هو هذا انني كنكريي واحد لو بوين هنايا. دونك كما كتلاحظوا هنايا كنركب واحد لي باغيت هادو. انا دابا اي موتور ملي كتمشي تشريه ملي كتفتح الفوق ديك لا بلاك نتاع البرونشمون ديك البلاك البرونشمون كتلقى تما واحد 3 لي باغيت كيجيو مع الموتور. دوك 3 لي باغيت هما هادو 3 اللي كيكونوا اون كويفر. هاد لي 3 لي باغيت شنو كنركبهم انايا في البرونشمون ديالي باش انني نخدم سوا بغيت اون ايطوال سوا بغيت اون تريونغل. دونك الا بغيت اون ايطوال دونك كنلي 3 نتاع هاد 3 ديال هاد 3 نتاع لي بورن. دونك كما كتلاحظوا هنايا اللي راه عندنا في لا فوتو هي هذه 3 تاع لي بورن. ودونك دوك 3 تاع هاد البلاك هذه هاد 3 هاد لي بلاك هنايا باش كنكريي هاد لو بوين. سي بون. وانا 230 ديالي لا طونسيون اللي تسيبورتات بار لا بوبين هي هذه. سي بون. يعني لا طونسيون اونتر فاز اي فاز هي 400 فولت ولكن اللي كتسيبورتي اونتر نورمالمون هي 230 فولت. هو هذا لو سامبول ديال الايطوال ديالي.
maintenant نشوفوا لو كات الثاني. لاحظوا معايا الريزو عندي 230 فولت 400 فولت بحال الريزو الاولاني، مي جبت موتور اخر، ما جبتش هذا الموتور، جبت هذا الموتور 400 فولت في لا طونسيون سامبل ولا 690 في لا طونسيون كومبوزي. يعني لا طونسيون ديال الموتور هذا كيسيبورتي لا نورمالمون ديالو كيسيبورتي اكثر من لا طونسيون الاولاني، اكثر الموتور الاولاني كتسيبورتي حتى 400 فولت. دابا 400 فولت غادي نقارنها على طونسيون سامبل، يعني الى اليمونتيت الى ركبت ايطوال راه بحال اللي كتكون عندي سو طونسيون. يعني اصلا 230 فولت ولا طونسيون كتسيبورتي 400 كتخدم ب 400 فولت، مفهوم؟ يعني دون سو كالا خاصني اليمونتي لا طونسيون ديالي باغ شنو اون طونسيون دو 400. يعني خاصني اليمونتي لو موتور ديالي باغ اون طونسيون دو 400. دونك دون سو كالا شنو خاصني ديريكتومون ندير نكوبلي لو موتور ديالي اون تريانgle. La tension supportée par un enroulement est 400 volts et on a un réseau de 230-400. Donc, pour garantir une tension de 400 volts aux bornes d'un enroulement, il faut coupler les enroulements du stator en triangle. Le couplage en triangle est de la façon. Attention, vous devez maîtriser l'outil le couplage. Généralement, من couplage راه مكوبلي الموتور وكيف وكيعطيك هذا لو ديسان هذا خاوي ما كيكونش فيه هاد لي باغيت وكيقول لك ديسيني لو كوبلاج. دونك انت جو دوا بيان سور ميتريزي هاد لو كوبلاج تريون كيكونوا لي باغيت هكا طوال. دونك بهاد لا فاصون هادي pour créer le triangle. Donc au 400 volts supporté par la bobine هي هذه كما كتلاحظوا دابا entre deux phases. لاحظوا قبيله كانت عندي بحال لي هاد 400 فولت مقسومه على جوج تاع لي بوبين، لا بوبين الاولى ولا بوبين الثانيه. دابا ولات 400 فولت غير على بوبينه وحده. سي بون. Quel doit être le couplage d'un moteur asynchrone 230 volts 400 volts sur un réseau de 127 230 volts. L'application هذه ديروها وصيفطوا لي في الواتساب ونشوف معكم في لا كوريكسيون. دونك عندنا لا طونسيون ديال الريزو 127 230 فولت وعندي الموتور خدام ب 230 400 فولت. يعني غادا تطبقوا غير لا ريغل اللي قلت لكم دابا عاد وقولوا لي اش من كوبلاج عندي في هاد لوكا هذا. Maintenant غادي نشوفوا لو برينسيپ دو فونكسيونمون ديالو. لو برينسيپ دو فونكسيونمون ديالو غادا نهضروا عليه ما غاديش نتعمقوا فيه بزاف. Donc قد ما كيهمنا في هذا الكور هو لو بيلون دو بويسونس. دونك لو برينسيپ دو فونكسيونمون كنعرفوا حنايا شفتوا في الموتور كورون كونتينيو كو لو ستاتور هو اللي كيكريي لي لو شون مانيتيك. شفنا في الموتور كورون كونتينيو لو شون مانيتيك كيكون عندي دون فاصون لينيير. Maintenant, l'exception اللي عندي في الموتور اسينكرون سي كو كيكون عندي ان شون مانيتيك tournant. Un champ magnétique tournant. C'est bon. Bien sûr, qui se crée au niveau de l'entrefer. شنو هو l'entrefer؟ هو أنني automatiquement ملي كنركب عندي لو ستاتور سي لا بارتي فيكس والروتور سي لا بارتي موبيل. شنو كيكون عندي؟ نرجع هنا ما بين لو ستاتور ولو روتور كيكون عندي ان اونتروفير واحد الجو. هذاك الجو هو l'entrefer. Donc, dès que l'entrefer كيتكريا فيه شنو؟ كيتكريا فيه un champ magnétique tournant. Avec bien sûr une vitesse كنسميوها دابا هذا المصطلح سي لا فيتاس دو سينكرونيزم. كنسميوها اوميغا اس سي لا فيتاس دو سينكرونيزم ولا لا فريكونس دو سينكرونيزم اللي هي ان اس اللي كتساوي bien sûr la fréquence sur le nombre de paires de pôles. Nombre de paires de pôles. Ah là, oméga, c'est la fréquence de pulsation sur le nombre de paires de pôles. Le rotor soumis à ce champ tournant, donc le rotor automatiquement qui est immergé dans le champ tournant, donc génère des courants induits conformément à la loi de Lenz, s'oppose à cette rotation entraînant la rotation du rotor dans le même sens. Donc انه شنو كيولي لو روتور كيكون عندي دوك لي باغيت ديال الالومنيوم ولا ديال لو كويفر اميرجي في داك لو شون تورنون. دونك اوتوماتيكمون كتكري عندي une force à la vitesse oméga.
دونك اوميغا اس في الموتور سينكرون ما كتساويش اوميغا في الفيتاس دو روتاسيون. علاش غادي تقول لي اودي الموتور اسينكرون بوسك فيه لا بارتي فيكس، غادي تقول لي واش هاد لا بارتي فيكس اللي هي ستاتور واش بوسك كتقول لي بارتي فيكس كيفاش كتقول لي لا فيتاس سينكرونيزم. دونك انا ما قلتش لا فيتاس ديال ستاتور مي قلت لو فيتاس دو سينكرونيزم ديال الشون مانيتيك، يعني داك لو شون مانيتيك لداخل كيدور دون فاسون تورنونت. سي بون يعني ماشي لو ستاتور اللي كيدور عكس لو روتور. دابا كنهضروا ملي كنقول لا فيتاس اوميغا سي لا فيتاس دو روتاسيون، سي لا فيتاس دو روتاسيون لا فريكونس دو روتاسيون. سي بون يعني هاد لي دو بوين خاصكم تركزوا عليهم. يعني كنهضر الفيتاس سينكرونيزم سي با لو روتور كي تورن مي سي لو شون تورنون كي سي لو شون كي تورن. في لو روتور سي لا فيتاس دو روتاسيون ولا لا فيتاس دو لاربر دو موتور هي اللي كتكون اللي كتدور بواحد سيرتان فيتاس، يعني كنسميها لا فريكونس دو روتاسيون. En charge, cette vitesse oméga est toujours légèrement inférieure à oméga S. هاد الشيء اللي قلت لكم دابا عاد، يعني اوميغا اس ما عمرو تكون تساوي اوميغا اس ولا الان اس هي لا فيتاس سينكرونيزم اللي جينيرالمون كتكون كبيره على لا فيتاس على لا فيتاس دو روتاسيون. دونك لا فيتاس اي بولساسيون قبل ما نفوتوا للفيتاس بولساسيون غادي نشوفوا واحد الفيديو نشرحوا فيه البرانسيب دو فونكسيونمون. دونك عندي هنايا كما كتلاحظوا الستاتور ديالي عندنا 3 بوبين. هاد لي 3 بوبين كما كتلاحظوا شنو عندي ان ديفازاج ديال كما شفنا في الترانسفورماتور ان ديفازاج ديال 120 دوغري. دونك لا بوبين الاولى مع لا بوبين الثانيه 120 دوغري، لا بوبين الثانيه مع الثالثه 120 دوغري، الثالثه مع الاولى 120 دوغري. عندي هاد لو ديفازاج هذا. دونك اوتوماتيكمون انا كنعرف كو لا بوبين ملي كاليمونتيها كتكري لي واحد لو شون مانيتيك. دونك ها هو واحد السينوبتيك ديالي. دونك عندي لي 3 فاز ديالي اي عندي لو نوتر. دونك وهاد لي بوبين ils sont déphasés de 120 degrés. حاجه اخرى اللي مهمه سي كو l'alimentation est de le moteur asynchrone est toujours en courant triphasé, toujours et en courant triphasé. دونك لاحظوا معايا هنايا عندي اون بوبين وعندي ان courant continu. دونك لاحظوا معايا دابا الشون شنو كيدير هنايا. مين كنعطي ان كورون اوتوماتيكمون كيتكري عندي ان شون لينيير. دونك كتكري عندي ان شون لينيير. مين كنحيد عاوتاني داك لو كورون كينقص لي لو شون. دونك انا الا عطيت ان كورون بوزيتيف كيعطيني ان شون بوزيتيف ولا ان شون لينيير. يعني لو شون بروبورسيونيل. نقدر نقول كو لو كورون الكتريك اي لو شون مانيتيك سون بروبورسيونيل. يعني كبرت لو كورون كيكبر لي لو شون، صغرت لو كورون كيصغر لي لو شون. هادي ملي كتكون عندي اون بوبين وحده. دابا سيبوزي معايا انني اليمونتيت باغ ان سينيال التيرناتيف لا باغ ان كورون التيرناتيف. لاحظ معايا ملي كيكون بوزيتيف كيكون عندي لا طونسيون لو شون تورنون واحد الجهه. ملي كيولي نيجاتيف هنايا كيولي عندي لو شون كيشوف العكس. دونك تبع معايا لاحظ معايا لو بوين روج مع الفلاش ديال لو شون مانيتيك. سي لو كورون شونج دو سين دونك لو شون شونج لو سين سي نورمال. يعني قلنا قبل انه لو كورون اي بروبورسيونيل لو شون. يعني لو شون لو كورون اي سون بروبورسيونيل. دابا لاحظ معايا هنايا هذا ناخذ جوج تاع لي بوبين ديكالي ما بيناتهم ب 120 دوغري. دونك ندير لا سيمولاسيون. لاحظ معايا الروج. دونك لا بوبين روج كريات لي واحد لو شون بي 1. دونك كيما كتلاحظوا معايا عندي كريات لي لا فيرت كريات لي ان شون بي 2، الروج كريات لي بي 1. اوتوماتيكمون لا سوم ديالهم كريات لي شنو كريات لي ان شون بي. دونك ان شون ريزولتون de deux bobines en un point et la somme de vectorielle de deux champs des bobines. Maintenant غادي نزيدو une autre bobine bleue كيما شفنا زدناهم على الفيرت والروج. Donc ils sont toujours déphasés ما بين bobine و bobine 120 degrés. L'alimentation bien sûr ديال les trois bobines ils sont en réseau triphasé. C'est bon. يعني
مي كنقول انا ريزون تريفازي يعني décaler chaque tension est décalée de 120 degrés automatiquement شنو le champ اللي غادي يكون عندي au milieu ما غاديش يكونوا عندي نفس le champ يعني ما غاديش يكون عندي نفس le champ ديال لي 3 بوبين سكي في شنو غادي يخصني يعني اوتوماتيكمون لا بوبين روج غتعطيني ان لو شون الفير غتعطيني ان شون البلو غتعطيني ان شون بحال كيما كتشوفوا دابا لاحظ معايا البلو لاحظ معايا الفيرت لاحظ معايا لا بوبين روج دونك الى او ميم طون لاحظوا معايا يعني عمرو غادي يكونوا كيتساواو لي 3 فلاش دونك لاحظوا معايا داك لو نوار اللي او ميليو هو لا سوم ديال لي 3 بوبين دونك كوم سا الا حيدت دوك لي لين دو شون دونك اوتوماتيكمون غادي يكون عندي ان شون تورنون دونك تبعوا معايا انا نعاود لها دونك البلو لو فير دونك الا جمعتهم donc les 3 champs sont déphasés toujours de 120 degrés donc la somme vectorielle des 3 champs donne un champ résultant modulant constant mais tournant il est module constant mais tournant le champ tournant est constant donc il est constant la flèche là noire donc la flèche noire donc il y a la somme d'elle c'est la somme ديال الروج مع البلو مع الفير كي درنا هاد لا somme donc البلو عندي c'est le vecteur bleu et le vert هو هذا donc la somme غادي تكون عندي هي هذه اللي راها en noir c'est bon maintenant نرجعوا la vitesse et pulsation donc F c'est la fréquence et pulsation du courant statorique F et oméga. P c'est le nombre de paires de pôles. Attention là c'est P c'est le paire de pôles et non pas les pôles. Ce sont des paires de pôles. Ça veut dire que quand P est égal à 1, il y en a 2 pôles. C'est bon? Au stator et au rotor. Oméga S c'est la vitesse angulaire du champ statorique de vitesse ou la vitesse de synchronisme. Oméga c'est la vitesse angulaire du rotor. On a mis que la vitesse angulaire du rotor ولا سواء شوف كاين اللي كيخدم بالاوميغا اس ولا الان اس الا خدمت بالان اس سي لا فيتاس دو روتاسيون الا خدمت بالاوميغا سي لا فيتاس اونغولير ان سي لا فيتاس دو روتاسيون اوميغا سي لا فيتاس اونغولير والعلاقه ما بيناتهم سي 2 بي بيان سور الاوميغا كتكون عندي بالراديان على السكوند والفيتاس كتكون جينيرالمون عندي بالتور بار مينوت هنا ما ننساش انني نقسم على 60 يعني 2 بي سور 60 C'est bon. هذه هي لا ديفيرونس ما بين les deux. يعني سواء خدمتو باوميغا سواء خدمتو بلا فيتاس سي لا ميم شوز. Mais juste je dois respecter la conversion من ma vitesse angulaire la vitesse de rotation. La vitesse de synchronisme. La vitesse de synchronisme oméga S هي شنو؟ هي la fréquence la pulsation sur le paire de pôles. C'est la pulsation sur le paire de pôles. Oméga sur P. Ou la خدمت بلا vitesse de rotation, c'est la fréquence sur le paire de pôles. C'est la fréquence sur le paire de pôles. NS est en tours par seconde. Attention, c'est en tours par seconde. Et la Bretagne qu'on dit en tours par minute, les généralement qu'est-ce qu'on dit tours par minute, puisque la signalité que t'as le moteur qu'est-ce qu'on tours par minute. Et là, je dois multiplier par 60. Et là, on dit fois 60. Il faut mettre le cas. Donc, بحال نديروا هذا l'exemple نفهموه أكثر. La fréquence عندي 50 Hz. عندي بي واحد الموتور est égal à 1 مي كيقول بي est égal à 1 يعني دو بول يعني 1 سي بير دو بول شحال تكون عندي لا فيتاس دو سانكرونيزم لا فيتاس سانكرونيزم هي 50 على 1 شحال هي سي 50 mais 50 ماشي tours par minute attention c'est pas 50 tours par minute mais je dois multiplier par 60 afin d'avoir 300 tours par minute le glissement maintenant le glissement c'est l'élément essentiel pour la machine asynchrone. Donc le glissement c'est la vitesse de synchronisme moins la vitesse de rotation sur la vitesse de synchronisme. C'est la vitesse de synchronisme moins la vitesse de rotation sur la vitesse de synchronisme. Ou là, la vitesse angulaire de synchronisme moins la vitesse angulaire de la rotation sur la vitesse ديال synchronisme voilà angulaire de synchronisme. Ce paramètre est caractérisé de diminution relative de la vitesse en fonctionnement يعني automatiquement هذا هو le glissement اللي كيخلي la vitesse de rotation كما قلنا في الاول هو est légèrement inférieure ديال la vitesse du champ tournant.
généralement l'expression ديال G كتحسب بالبورسنتاج يعني par exemple la valeur اللي كتخرجني G كنحاول ما امكن نحولها للبورسنتاج وجيرالمون كتكون الجليسمون كيكون فابل غادي نشوفوا لي زيكزارسيس وغادي نميتريزيوه اكثر هذا الوتي la fréquence rotorique ou la fréquence des courants rotoriques FR la vitesse relative à laquelle le champ tournant balai des conducteurs du rotor vaut oméga s moins oméga c'est la pulsation oméga r donc des courants induits est égal à il y a le nombre de paires de pôles fois la vitesse oméga s moins oméga اللي bien sûr كتساوي الى طبقت اوتوماتيكمون اوميغا كتساوي اوميغا سور بي الى حيت لي bien sûr بي كتساوي اوميغا سور اوميغا اس عوضتها هنايا عطاتني شنو اوميغا فوا اوميغا اس مو اوميغا سور اوميغا اس عوضت بحال لي بي عوضتها بويسك هنايا بي كتساوي اوميغا سور اوميغا اس دونك عوضتها هنايا دونك اوميغا سور اوميغا اس كتساوي فوا اوميغا اس مو اوميغا C'est bon. Donc, oméga R, qu'est-ce que ça veut dire? J, c'est la vitesse, ou le glissement fois oméga. C'est le glissement fois oméga. Ah, ou là, il a خدمت la fréquence, la pulsation, il a خدمت la fréquence, il y a G fois F, le glissement fois la fréquence. Ou généralement, quand tu es faible, puisque déjà, il y a G qui est faible, qui est 0,01, 0,02, ça dépend de la machine, fois la fréquence, donc, la fréquence de rotation est rotorique plutôt, est généralement faible. Il varie donc avec le glissement. À l'arrêt, oméga est égal à 0, donc FR, كتساوي F. En marche normale, elle est très faible, car Gn est très petite. علاش كيما قلت لكم دابا le glissement كيكون عندي صغير يعني FR غادي تكون عندي trop faible. Une application, un moteur asynchrone tourne à 965 tours par minute avec un glissement de 3,5%. Donc, déterminer le nombre de paires du moteur, le nombre de pôles, du moteur, sachant que la fréquence du réseau est F est égale à 50 Hz, déterminer la pulsation de fréquence statorique et déduire la pulsation de fréquence rotorique. هاد l'application تاعي زيدها على l'application الاولى غادا تحاولوا تخدموها لي في تخدموها في برويون صيفطوها لي sur WhatsApp. Donc on se retrouve sur le groupe WhatsApp afin de répondre à vos questions et au revoir.